سلام علیکم دوستا. عید شمو مبارک شنا بسم دویمنه روز عید شمو اولنه را انشاءالله د خیر تیر کده بشین د خوشحالی د دید و بازدید قوما و رشتہ دارا یک بهانه عید یک موقع که عید فراهم منه بهانه برای ملاقات دیدار قد دوستا قد خانوریا کی بسیار خوب مشده ای زمان مصروفیت انسان دوستا خوره که بلو دیرش ده ندیده د ملاقات های عید مینگرنه. امیدوارم که انشاءالله جان جور و وقت خوش امروزنا دویمنر عید رم انشاءالله بخیر تیر کنیم. اگرچی مم دل میں میخوایا که قرار بشم خب بگرم خوش خصن خوشیا کنم لیکن ایک مشکل ہے دوستا ٹیلیفون منا یا آدم یک مشکل رمگا دیگا آدم دیگا مشکل رمگا بس کب ذرا کوشش کرم از دگائی نفسیاتم یک مسئلے جی تیز چلاندونی موٹر سائیکل را بررسی کرنا مزید سو معلومات کرنا بسیار دقیق معلومات است مختصر ہے دیگه د امیر وزا کی عید ہے نا ما اگر چیزی پیشم دبارے تیز چلندونی موٹر سائیکل پروگرام کدوم گپ زدوم شاید اولنا پروگرام امی کی ما ویڈیو کدوم دبارے موٹر سائیکل چلندو بدک کہ اولاتا شاو از بروری ہم ددم بسیار تیز موٹر سائیکل میں چلاندک لیکن بعض مو گپ خور تکرار نم کہ یک گپ تا کی دسر مردم درک نشنا باید گفتہ بوری و او گپ ہونا نشنا نوا مثلا ہمیشہ راس بگن یہ خدا خسچن لک سال کے انسان پیداشت ان میں گپ می چلا تکراری نہیں ہے دیگا حق یتیم را نخرن حق دیگار نخرن ظلم نکن رشوت نخرن وغیرہ وغیرہ دیگا نا انہی گبا تکراری ہے دیگا امدور روز کی انسان جور شدہ زیبو جور کدا امدور روز ہمیں گبار گفتہ ہے کہ انہی کارا خراب ہے دیگا تابالی مردم گفتہ مورا چون دراو مشا بڑے جلوگیری شی بلدے روک کدون شی باید ہمیں کارا شنا یکو امروز کی ما گب گب مکسا کی اولاتای شی موٹر سائیکل درا دخانی شی موٹر سائیکل استا امنا تمام متوجہ شنا نا چی مکسا کی موٹر سائیکل بھی چلانا چی امنا کی لیسنس درا چی امنا کی نہ درا چی امنا کی موٹر سائیکل نہ بھی چلانا دخانی شی اولاتا برار خوار شی شوی شی موٹر سائیکل درا تمام شمو گوش کن یک دفعہ ما بسیار گاہ ہم گفتہ بدم بسیار کلو گاہ ایک پروگرام را امت دبارے کریئر کونسلنگ جوڑ کنا بدا خیالم کے دا اسکولی سوسائٹی بد نمو زمان ایک بچہ پسان بسیار بدتمیز بیکار بچہ جوڑ شد تازہ نلائقت کو محسوس نہ بود امروز بسیار کلو آزاد خوزیار ٹوپ ٹوپ کر امون جمع گفتم کی امی موٹر سائیکل رکی سائلنسر شی بور منا یا غیر ازو ام تٹرس دل جیم دا دیر روز دا طرف ڈیم دو دل بسیار ریزا بچہ ویلا پائش بلے بریک موٹر سائیکل مرسید سنزمت تو قد دور کل کدو دے انتر قد موٹر سائیکل دراو ٹرس شی بور مکا دا خبر ندرم کی مطلب آیا گمانا بود مرکز کی تیر بسر دو امی ترم کدے ایک آدم تو خوردک اوقات چی بسیار تل خوردک تورائی بد گفتک دی اول خو اینی طرح دمار کوشش کی نمنا کی سن شی عمر شی دا موٹر سائیکل چلندونیا یعنی بچے از مارا تمام شو مشلا سنجیر کتور ہے نا خوچم معلومتا کہ 18 سالہ نشتت ما موٹر سائیکل دا دس چنا دا اینالی ہم کہ ہر روز کی وہ موٹر سائیکل بر کنا پیش زاری نم کی بچے خط کس مقابلہ نہ کو موٹر سائیکل استے بھی چلانو دغه میچ کس د سوار کس پیش شٹائی کت بل شٹائی کنا بورا مگر تو نہ کو امیر قمار کس کی تخانہ یا اولاتای ریزا دمیر وزا بسیار کلو پنج شش دنا شمو باور نہ نن ما خوش کدم شش دنا زوزات دبلے یک موٹر سائیکل مشیز برای خدا
بس چی شرشور اچی ولول اچی چچات گفتویا یعنی منا که اوگار کت چیز کار بشه نه یعنی منا که اوگار کت اینا 5-6 نفر دبله یک موترسیکل که اوگار شد و 5-6 خانوار تباه میشه کما از چی تباه میشه دوستا از چی تباه میشه نه اینمزی تباه میشه که یکی از خطرناک ترین علتی مفلسی یکی از خطرناک ترین علتی که انسان را د زمین میزنه از نگاه اقتصاد د زمین میزنه ناجوری د مین خاندانه ناجوری د مین خانه بس خود زو بچه تنا اوگار نمیشه پورا خاندان چه اوگار میشه لاکھا روپیہ خرچ منه دست اوگار پای اوگار چیم کور کله میده قبرغه میده تمام زندگی د بلی بستر تیر منه تمام زندگی د بلی مچوک یا بلی بیساکی تیر منه تمام زندگی د بلی بیلچیر تیر منه امیر بو فهمین دیگه مستقبل خورا شما خودون چون خد یک موترسیکل که مو موترسیکل را بجای ازی کی بلده کار خوب استفاده کن د کم خرچ ایگو جایز بیرسین د کم وقت ما بازم نقلی اشتهاری تلویزیون دبی را منم سالای 97 بود 1997 د دبی د تلویزیون چی یک دنه اعلان یک دنه اشتهار یک دنه ادورتایزمنت می چلیدد که بیگاه روز شده یک مرتکه بسیار تازه از دفتر خود رخصت شده تازه از دفتر چھٹی ملاو شده بسیار داجله موتر میچلند تیز ایسو ڈبل کو بورو کیک بگر اوسو ڈبل کو بورو شم بگر اوسو ڈبل کو بورو گل بگر اوسو ڈبل کو بورو ایک جوڑا کالا بگر دختر سے درو درو ٹیلفون نہ اردو جوڑ کر چون دبئی اردو خوب فل میں چلا دے گا کہ ابو آپ کہاں ہو میری سالگرہ ہے کہ آتا ہی تو دا کجا یہ روز روزی تولد از ما استا اتیش بیچارہ ورختا ہے دیکھا مزنا ایسو مورا سودا مخرا اوسو مورا سودا مخرا کوشش منہ کہ ہمو چیزائی کی بڑے اولاد کو خریدنی ہے امروز ہمو چیزائی کی بڑے دختر کو خریدنی ہے امونار بیخرا د خانه بوره قد دختر خو امو روزی تولد شه روزی سالگیری شه برگزار کنه سودار بیخرد که بس ای دختر از خانه درو زنگ زدریه خاتون چم زنگ زدریه کہ آپ کہاں ہو رات ہو گئی او دیگر کلو تیز مایا درا ایکسیڈنٹ منا تصادف منا او تر تصادف اونج خود ٹریفک هم بسیار تیز در دبئی او تر تصادف منا کی دیگا اونا منجی ممرا بس د تای ازی اشتهار د تای نمزی فیلم د تای نمزی ویدیو بس نوشتم شه ازو کی ایج نمیرسی کم دیر برسو ما خود مدالمدار و دیگه آدم مالی فوت کده خاتون چی ناجور بود حالانکه خود چی عیبی بود خود چی لنگ بود موترسیکل بسیار تیز می چلاندک ما از پس پشیمو رفتم درا تا میزان چوک رही شش هفت دفعه جنگ کرد چونکه اوقات چی تلخ بودک ما گبم زده نتنیستم ما اکتمیناله که ما بگم قدزمم جنگ منه لیکن اونمو آدم بجای زی که خود خود در اسپیتال برسن نه یا یگو چیز دکار خاتون چی بود بمر بلدی زو خود خود قبو درا کشته بود یا از دیست یگو دیگه کس کشته بشد یا یگو کس دیگر اوگار مکد دوستا دمی روزا خب ما زنی کاکای مرا موترسیکل زد اوگار کد بچا تو طاقت گابت زنی کاکای ما دمزو کی اسپیتال داخل شد دیگه جور نشد از دنیا را چند روز پیش د پیش سری میدانی سری چوک گینا دفتر جای مایلو کس این من جگہ جای بسیار بدرقم زد موترسیکل تو طاقت نلونو اجای خبرغه میده دیست تو پای میده دایی پیری شمور به خدا کی گوز قد موترسیکل ده خدایی استغون نازک گریخته رفته لیکن ما خبرم که اگر خانواری شی ایگو رقم موترسیکل والا رو پیدا کردی قد سوخته شاید یعنی مجھے یک مرمی یا گولی دے ہے نا
اون روز نیلغره از بلیش موټرسایکل تیر کړ پایش میده کړ. اینا تمام نقصانات ہے، اینا تمام نقصانات ہیں. نقصانات چی ہے؟ نقصانات یہ لگشتی ہے. نقصانات کی یہ امکان نہ داشت کی شونا اگر کم احتیاط مکنی. موٹرسائیکل را بخشی چیز تیز میں چلنے بخشی چکر برش دین خدا شمور نگاہ کنا ایکے شم بابے شم نقص دخواری پیسہ جم کدا بلدے شم موٹرسائیکل خریدا یا بلدے خودکشی خریدا یا بلدی ازی خریدا کہ موٹرسائیکل ہم شمور بھی دا تیاری فاتحار ہم بلدے شم کنا یا تیاری اسٹیشر بلدے شم کنا یا تیاری ویلچیئر ہم بلدے شم کنا کہ تمام زندگی بس دگرور شمور میں نے ویلچیئر شندر را ببرا از بعد دست میدہ پای میدہ یا کمر میدہ عمرت خو دبلے پولی بے نظیر یا چیز بگم نا بے پدر مگم دیگا دختر جوان خوار شیا نا دپس موٹرسائیکل شندہ قدمزو قطی ون ویلنگ من درو قدمزو قطی ون ویلنگ کا دختر خوار خود دپس شندہ بود کوئی قدم پس خود توقت پتا کر عمرت دا رای نا دودنا بچے وزبک کی ون ویلنگ مکدورا مکسائی کی ہزار کا کافی نہ بنا خبر نیال خطائی یک سنگ شوز 20 تنا جرنلسٹ ہم ہستا نا ایجاد ندرہ دیچ خبر ندرن بازار خبر ہر جائے گیر کد کاپی پیسٹ کدا خود کو جرنلسٹ جوڑ کدا پالتو یہ نہیں بچا یا ازرا یا کی طرح کی وہ طرح خود دی ہے بچا ازرا لیکن تو خن انہوں تمام غلط کار ہے کہ وزبک بنا مجھے خالی منطقے اغنو دیگا خالی اغنو جمع نا چی کارا ہے منا نمنا روز جمعہ روز اتوار روز جمعہ روز یکشنبے تمام مومنگر نتیجه چی مشنه امی تیز چلندو یک روز دیگر باز قچمونه کنم د سپینی روډش کدم موټر استش ده بچا نو فل کالا پوشیده 125 درو می چلانا بجای کسبلی روڈ بنا از بس کی یعنی جل هیچ قسم نیه که کار داشته باشه به خدا کار نداره از دست چپ طرف کی بور شده که خود خبر کنه ایک بچه ریزا از پسنا دروازه موٹر تاش امی دروازه سیده لگید د پیشنا امی چیزار چرا از پالوی یگو موٹر کی تیر مشین کی موٹر استاده از دور تیر شدن از تیکین دراش میگو چیز مای بریک دین یار فوری نوسن کل لیکن از پس پشت ازولا بایگو کس مای قمیز ده شمور لاسمو پرتاونه نه احتیاط به احتیاط خو هیچ کس یاد نداره چون هیچ کس لیسنس رفته تربیت کده لیسنس نگرفته هر کس رفته همون کی رواج دیگه همون تر کی امکان داره هر کس رفته مجھے کم زار زقوم داده بریخ لیسنس جور کرده نه تربیت خو کس نشته ڈرائیونگ خو کس یاد نگرفته اینی اولاتا کی همی کارار مونه همو ماهر نفسیات یا روانشناسات چیز خیل مگه چرا اینا ای ترمونه وقت کی مونه چی کار موشه اینا مقامی آدم که تیز موٹرسیکل میچلانا یا خو به تمام خاندان خو تاوان میرسنه تنا خود خو تاوان نمیرسنه از خود چی دیست چی پای چی میده موشه چیم چی کور موشه دان چی کل موشه یک بلوگ ای بی مونه خود خورنه لیکن پورا خاندان خور تبازی خاطر مونه که لاکھا روپے بلیش خرچ موشه لیکن بازم جور نموشه خاندان را هم مفلس کد اقتصاد خاندان را هم کمزور کد خود چی هم جور نشد علمدار روڈ یک ریزه بچه بود یک مرتکه را قد موٹرسیکل زد یک دفعه گاه قد چون دوسری نخلای دیگر کدم ایش شاید نکدم اون مرتکه بچهش در خارج بود بیچاره تقریبا 50-60 لاکھ روپیه دا آغا خان خرچ کد بازم فوت کد مرد امی بچه که خد موٹرسیکل زده بود دیر پولیس گرفتد ایکیش ابو آدم کی مرده دغه مزونه بود ای بد پدر زیار ناله چنه بچه ریزر دا گیر پولیس داده چه قدر بے حسیه تور به خدا اینمی طرح ایکار بچه شی باید آدم اوزو پولو حکومت رو بگه ایر اوزو کنه دگه قد گردون چه اوزو کنه اعدام کنه پانسی قد گولی نزنه ایکیش استیم خو بینگر نه که بچه شی
چی کار کده نتیجهش چی رقمه. او الٹا میمت بگفت که اینا شرم نبخره چی به غیرت مردمه یک بچه ریزه را برده دگیر پولس داده بچه از بخور ریزه دیگه او که خد موترسایکل زده چیز کار میشه چیز کار میشه نمیگه که می مرتکا مرد نه اولاتایش خیتیم شد اینی تر چیزار کس چورت نمیزنه محتاج میشه امی آدم کی اکسیڈنٹ میں کی خود کو روگارنا محتاج میشه امی آدم کی لطانه موره او ضرور نیه تمام شم پیسه داشته باشین نه لطانه خو پولیس خو بچه خالی شم نیه نه خدا اگر که تا که خوب کلو پیسه نگرفته با قرآن اگر بیله به عزت منه به آبرو منه خوار مادر دو میزنه اول نگب امیه موترسایکل میچلانی یا جاز میچلانی اول نگب کمیه نه یک مشکل ده کی علت سره مشکل ده یا علت که روانشناس مگر که یک لفظ اینا استعمال منا اصطلاح ہے illusion of ورنالٹی وہ چیز کیا تھا یاد نہ دستا وہ طرح دیکھا نا illusion of ورنالٹی نا یہ چیز ہے یہ ہم سوچ ہے کہ تو غلط سوچ منی نا تو غلط فکر منی کچھ تو غلط فکر منی تو مگه یار ما خو موټرسایکل پول یاد درو ما چر اکسیډنټ کنم ما خو جوانم که اکسیډنټ هم کدم او غار نه مشم سر ما میدان هم شه نه مضبوطه دیس ما میدان هم شه پای ما میدان هم شه گوجای دیگه ما خون نم شه ما خو یاد دارم یار ما چری چر ترس بخورم اونو فلانی درو چی تیز موره اونو او غار نشن ما او غار لمنه تی وی کی دیدم منا چی رنگ تیز موټرسایکل میچلان امنا هم خیچ کدم شه او غار نشد نه یہ خبر نداره که اونا چی چیزا پوشیده اونا که ریس نمیزنه اینی موترسایکل از مو شما اینا نه موترسایکل بلدی ریسه نه سرکا بلدی ریسه اونچه خود جای بلدی ریس جور کرده دیگه کستا مقابله چیز دیا تمام فارغ ہے راہ فل خالی ہے اینی جی تو اتر کارا منی نا وقت کی ایکسیڈنٹ منی او چیزار تو سوچ اچ نہ کده کہ ایکسیڈنٹ مشا سرک گو جای بے بلغا کھڑا مشا تو زی پیش ہمدہ دی کھڑا نہ بود از تو پیش گو موٹر بریک مزنا یا گو موٹر کیل منا تو دلین خموری ضرور اجنیا کہ تو اشتباہ کنی تو از دی اشتباہ دیگرو ہم نم کلا شدہ میتنی تو از دی اشتباہ دیگرو ہم خاندان کو برباد کدم میتنی او چیزار کہ تو تصور نہ کدب دی سوچ اج نہ کدب دی دا فکر تو اج دم دت انو تمام چیزا دا روڈ امکان در ایگو کسی دیگا مو اشتباہات رکھنا دا جوانی تمام کس خواہش داره که خود خورا نشو بگه یکو کاری کتا کنه یکو کاری کتا تعلیم حاصل کن ڈرون تیار کن تعلیم حاصل کن روبوٹ تیار کن تعلیم حاصل کن نقش خانہ خوب تیار کن تعلیم حاصل کن یک بلوک چیز آیا که شما میتونین یاد بگیرین او دا تعلیم مشه او دا تیز موترسایکل چلندو نمیشه که ترس شبور کنی مردم فقط ای کیت دومزده ای مادر زیر ای بد پدر زیر نالت چنه او که تمہیں خواهی گو کار کنی نا او ای کار نہیں آئے کہ تو درو منی بلے موٹرسائیکل سے نفری چار نفری مثلانی بازم ون ویلنگ منی آئین دا گلستان ٹاؤن کے مائنام امین جم ون ویلنگ منی یک اصطلاح دیگر ہم امی ماہر نفسیات یا روانشناس مگا یک چیز است ایگو سینٹیک اینه که بس هر چی هستم ما هستم دیگه تو پالتوی ایکا تم نفهمی بابای تم نفهمی بیرار کتا تم نفهمی مردم شما هم نفهمی تنها ما مفهم لہذا شما که مر نصیحت منین اشتباه منین بد منین شر نصیحت نین ما خود مار چیز رو مفهمم امی مردو امی لنگای شدو امی دست منتی شدو امی سر پاره شدو امی دندو میده شدو دان کل شدو یہ بلدی از من نیه چرا ما بسیار پاور دارم
ما بسیار زور دارم، ما فل طاقتورم، ما جوانم، مرج دیو نمیزده. ای بلدی شمویه، بلدی دیگه آدم آیه، بلدی از ما خیج نیه. اینی بعضی چیزا که است کدیزی کی هورمون انسان درو زیاد شده بعضی هورمون نه بس جوان که مشه دیگه عمر است که انسان هیچ کس ات قصد نه اونون جی کٹا گب است که مادر پدر بچه را هر روز سرش خلاص کنه، هر روز سمجھاو کنه. هم یک دنه که گفتم در صاحب زمان از بلی پای نلغه تیر کده بود، مارا بابی نلغه کوی کد گفت بیا بلی بلی پای بچه موتورسیکل تیر شده. ما هم رفتم که بابی شماعت از دان دروازه جی خد زوی چور دزن خالی تاوان چی پرسان خرج دکتر پرسان کو مرتی کمر گفت اینی بابی انزی بچه موتورسیکل والا مارک میره قدیزی گپ زدن باشه ما نمونم گپش نمیزدم. گفت چرا مارک میره قد خر کی گپ میزدن. وقتی که پدر د پسی بچه خیره خمیسته باشه آن زوی خالی خرج دکتر معلوم کو دیگه چور نزن امی خر دیگه نه میتره مهربانی کن ولا علی. وقتی که صاحب اولاد شدین انسان جور شین خر جور نشین. اگر خودشم خر شدین خو اولادشم از خر بدتر میشه نه. اولاد د خانه سمجھاو که یک زندگی اما قصد که تو زندگی اولاد خور خوش داری، اما قصد که تو سلامتی اولاد خو خوش داری کو یک دیگه هم سلامتی اولاد خو خوش داره نه. اگر او غریب اگر او زور نداره اگر او مهاجر اگر او شناخت کارت نداره عموم خو انسانه قوم کیه حضرتیه تو از خود گفتم داده پیش پناه گرفته یا یک غریب کی باش هم عموم انسانه نه. تو چطور مگی زوی تو خالی خرچیش حساب کو چور دادن بچه ما هم دوم جیب پیسه پر کدوم آوردم. این بریزی تنها موتورسیکل چلندنی والا قصوروار نیه. امو خانه که موتورسیکل خریده تاویل اولاتا منه وم قصورواره. امی خوارا که پس موتورسیکل میشه مگالا تیز الا تیز الا تیز یک دختر خود زدین نونه خوار خور نمکلا کدین 1000 تون دیت شمای توال نمکلای بلی بستر پورتا و کمر شمایده کدین بابا د سعودی خوشحال بلده بچه پیسه رهی که موتورسیکل خریده 125 دبلی پیسه بابا نکل سیال داری یار ایگو کمال کنین خودون چون بازم خد مردم سیال داری نکل بازم خد مردم د ترقی سیال داری کن د کارای خوب سیال داری کن د انزی سیال داری کن کیار چند بچره د اسکول چند نادار را شما فیس شده دمیتنی چند ناجوری بے پیسه را پیسه دوائی شده دمیتنی چند غریب که د خانه چه راشن یا شما د خانه دو راشن مواد خوراکه را میتنی این د هیچ دا سیال داری کن. امیدوارم انشاءالله عید شما خوب تیر شده باشه در هر سری دنیا که هستین قوما اولادای خور نصیحت کن ما بسم شما را سلام منم قد فل احترام چیزی که احترام از بس ما بلدیشم دروم و کوشش نم که میگه بار بگم رقم از مرتکلی او تو خالی گواهی تکراری شده میگه تکراری نیه برار ما اینی گواه این مسائل تبال حل ناشده منده ازی خاطر ما بلیم زی موضوعات گم مگم خدا تمام شما رو خوش نگاه کنه. عید دویمنیشم عید سیومنیشم از عید بعدم زندگی خوش و موفق را تیر کرده باشین. یک عیدی بسیار جانانه را چند روز پیش در نامی هزاره کلچر دی تیر کردیم که از خوشحالی آزرگو بیخی قدر خوشحال شدم بیخی پرواز مکد با خدا مردما دیگه چیزایی چی نمگه که مو کسایی که دیگریا گرفته کسایی که اسناد گرفته اونا را نشوده دی کسایی که چی ترقی کده کارای خوب حضرت چیه بله روز فرهنگ چی قصد گبازه داشته که فرهنگ چیزا خوبیای حضرت بیان شده اونایش مردم نمگه ولی یک 4 نفر که رقص کرد اونا د زنا بد می لگا بس خاطر ازی بد می لگا که بیچارگو اگر حضرت همیشه د گریا مخته نکنه بس نان از کجا بخوره نه حضرت که گریه کنه بس زنا رو نان کوریز نا پر میشه اینا همیشه کوشش نه حضرت گریه دلجی کنه خدا شما را از گریه
نجات پہ جا خدا شما از گریت دور کنه غمای شما رو دور کنه خدا شما رو شاد بیاره انشاءالله سلامت بشین یک جهان تشکر